جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی، تساں نی خدمت اچ حاضر ہاں۔ اج چھترو دانداں نا تماشا آیا، میں تے ماما ہور آئے ہوئے ہاں۔ اج تساں ساریاں کی اساں تماشے نی جیڑی رونق ہے، او دساں۔ ماما ہوراں کولوں پچھنے آں کہ جیڑا تماشا ہے، کتنے عرصے بعد تکن لگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما، کیا حال ہے؟ اللہ نا شکر۔ اے گل دسو کہ جیڑا تماشا ہے، کتنے عرصے بعد تساں تکن لگے ہو؟ تقریباً 3 سال بعد پھر واپس آئے ہیں۔ تے جلے 3 سال پہلے تکیا سی نے، کیڑی جگہ؟ اتھے چھترو ہی؟ اتھے چھترو ہی تکیا۔ اے جیڑا تماشا ہے، تھوڑا ڈینجرس ہونا۔ بہت خطرناک ہے، بچی بچائی تے رہنا پڑنا۔ اتھے زیادہ تر اے گڈیاں پر چڑھی جانے۔ جھنی کراس کری گیا۔ ہاں، جھنی کراس کری گیا۔ اور اپروں لئی کیسا جانا ہے، انہیں دانا ہی چھکی گنیا کرا تے کیا فرق پینا۔ اج تکی سکنے ہو، چھترو موجود ہاں۔ دانداں نا جیڑا تماشا آیا۔ آئی جاؤ، اگے جلے ہیں۔ موسم کہ جایا؟ موسم بہت گرمی آج، اور بہت، پورے سیزن نی سب تو زیادہ گرمی آج لگی۔ تماشے چ آئے ہیں، اتھا گرمی تھوڑی زیادہ ہوئی جانی۔ زیادہ ہے، گرمی ویسے بھی بہت ہے صبح نی۔ اساں ہن ہی آئے ہیں تے جلے ہیں اگے، جیڑی تماشے نی رونق ہے نا، او تساں کی دسنے آں۔ تازہ صورتحال۔ اے سامنے بنی رہیا چنا چاٹ۔ جناب، کیا حال آ؟ ٹھیک ہو؟ بسم اللہ جی۔ استاد جی، کیا حال ہے؟ داند دی سائیڈ نہیں نہ آئے؟ نہ، کوئی نہیں۔ ہالے کی جوڑ توڑیا۔ جے داند اچھا تو پھر کیا ہوسی؟ داند رکھنے ہیں جی۔ اچھا، کس طرح؟ شغل تکیا ہے، پھر آئے۔ اچھا، ٹھیک۔ نہ، کوئی نہیں۔ اگے جلے ہالے پھرنے تھرنے آں نا۔ پھرنے بعد ہی چاٹ کھاس۔ کوئی جوگ تکی نہیں کونی؟ کیا تکی ہے، رون پٹن ہی ہے اتھے۔ گرمی زیادہ ہے تاں۔ گرمی نی وجہ تو عوام بھی اتنی نہیں آئی۔ تے جوڑ بھی ماڑے لے اتنے زیادہ نہیں ہون لگے۔ گرمی زیادہ ہے نا۔ بہت زیادہ گرمی ہے، بہت زیادہ۔ چلو۔ اج جیڑی رونق ہے، چھترو لگی ہوئی۔ تھوڑی انجوائمنٹ ہو جاسی۔ نکے نہیں شکر، بیڑے نہیں ہے۔ ٹھیک۔ سپیڈ سلو نے۔ بہت سلو ہے، اترنا پڑسی۔ ٹرنے ہی گئے۔ اوکھی سوکھی پار کری گئے۔ ہاں، کری گئے، پر کوئی نہیں، سپیڈ نہیں، نمبر نہیں لگے۔ نکے داند ہے نا۔ ہاں، بڑے نا۔ ہاں، سپیڈ انہاں نی سلو ہے نا۔ ہاں، یہ گل ہے۔ جلا ہن اگے۔ چلو۔ جناب، کیا حال آ؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ ماما، اے بہت تیار ہوئی گئی۔ دوسری جگہ بھی کھڑا ہے نا۔ جی۔ اور بھی کتے ہے؟ ہاں جی ہے۔ کیڑی جگہ ہے اور؟ یہ کوئی اسلام آباد والی سائیڈ پر۔ راتی ہوسی اتھے۔ جی، وہ دکان بھی آئی۔ ایک تو جھنڈی کراس کرانے ہوئے۔ اور کیا ہے؟ وہ تو ٹرنے جانے پہ۔ کیا آخنے ماما، ہن واپس جلاں؟ واپس جل گیا، اتھے ہے ہی کوئی نہیں، رون پٹو نہیں ہے۔ جی؟ رون پٹو نہیں ہے، اتھے گھر ہی جلنا چاہیدا۔ مزہ آیا کوئی؟ کوئی نہیں، کوئی مزہ نہیں۔ ویسے پوچھو، ایک گلاس کس طرح دینا ایک؟ او گلاس کس طرح شکنجی نا؟ اے سارے سینئر ہے۔ یہ نا۔ کتنے نا؟ 150۔ ہیں؟ 150 نا۔ 150 نا؟ ہاں۔ ایک چلتا ہے۔ نیمبو صحیح پہ وہ شکر بھائی نے کہا۔ اچھا، ہو گیا۔ کالا لون پایا انہاں وچ۔ جے بعد ہی بنے ہو۔ ایک کالا لون۔ آئی جاؤ، اگے جلاں۔ اے کالا لون نہیں چنگا ہونا، اے بندے باہر ہے انہاں جلیبی بھی ہے نے، کھڑسو۔ ہیں؟ چلو، اتھے کھائی کے نا پھر۔ اس طرح جسا میلے پر جے آ گیا۔ انہاں کی آخو کہ جی بناسن۔ جناب، کیا حال آ؟ بسم اللہ جی۔ اے اساں سارے چاٹ انہاں کولوں پھری تے مڑی تے آئے ہاں۔ کوئی چٹنی بھی بنائی بھی نہیں کونی۔ چاٹ مسالہ ہوسی۔ مسالہ، مسالہ پانے۔ چٹنی، اے پار جانے ہو، مرا کون بیٹھا وا؟ اے سکا ہے تساں نا۔ اے ماڑا پتر ہی آیا، پر پیو بھی نہیں ملنا تے، اے پتر کدھر ملسی؟ ابا کتھے ہی ہوئے؟ استاد جی، دو پلیٹاں بناؤ سوہنیاں جیاں۔ کم کے جانے؟ اے بناؤ جی چاٹ۔ جیڑی میں کسا زمانے جانا سا منگو کنگریے آلی۔ او کیڑی چاٹ ہے؟ او چاٹ، چاہ بنوانا سا منگو کنگریے آلی، تو ہن چاٹ ہونی چاہیے نا کوئی۔ کیا آخنے، عوام کونی آئی تے کم کونی؟ نہیں، ٹھیک بنے نا، عوام آئی کونی۔ باہر 100 جوڑ پئی گیا ٹکال۔ ہلا۔ چوہا خالصہ ادھر ساڑے ادھر۔ ادھر بھی آئی تماشا آیا۔ ادھر تماشا نا، پر داند رہا ادھر نا، ادھر پئی گیا، 40، 50 جوڑ ادھر نا پئی گیا۔ اے ماڑے لے جیڑی بناسو نا، اس نے پیاز ول پایا ہے۔ پیاز زیادہ بھائی۔ ہاں، پیاز۔ صحت نا خیال رکھنے ہو نا؟ نہ، صحت نا خیال رکھنا پینا۔ اس عمر ہی جائی تو صحت نا خیال نہ رکھو تو پھر بیڑا غرق ہے۔ ہاں، کدوں رکھساں؟ ہاں۔ مسالہ کرنا میں۔ ماما اینڈ پر کیا باسو؟ یہ باساں ویسے ٹائم ویسٹ ہویا ساڑا، کوئی تماشے نا مزہ نہیں آیا۔ ہن کیا گھنسو؟ ہن جلیبی گھننے کو تھوڑی، تے پھر جلے ہاں۔ اے تکی سکنے ہو، جلیبی، مرسے تے پکوڑے تیار ہوئی دے۔ دوستا چپس تیار کری رہے ہیں۔ جلیبی ہے، بھائی دینا ادھا ادھا کلو، دو بیگاں چ۔ کس طرح دوستا کلو ہی؟ 600۔ اس طرح کر، سڑی بھی نہ پایا۔ اس قسم چھلے پایا۔ بس یہی کرسو۔ اور کیا کرساں، کیا کرساں بس۔ ٹھیک ہے جی، دیو وقار پردیسی کی اجازت۔ اگر زندگی رہی تو کسا اور ویڈیو نہ ملساں۔ خدا حافظ۔